بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا ہے کہ تساں سارے ٹھیک ہوسو۔ میں ہاں میزبان تساں لقمان علی، تساں تکی اپنا یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، اج موجود ساں اپنی دکاناں پر۔ اج وی اپنے ویورز کی ایہہ وی گل دسی اوڑاں، میں سوچیا کہ بھئی یوٹیوب تو علاوہ اساں کیا کچھ کرنے آں، او وی تساں دسنے آں کہ یوٹیوب تو علاوہ اساں نی اپنی ورکشاپ ہے، یعنی عثمان 3D کمپیوٹرائز الائنمنٹ ہے، او وی تساں دسنے آں بیک کیمرے پر۔ تے جیہڑا کہ کمپیوٹرائز الائنمنٹ جدید سسٹم وچ آیا ہوا کہ اس نا الائنمنٹ کمپیوٹرائز نا کافی فائدہ آ۔ تو تساں دسنے آں بیک کیمرے پر ہن اگے کہ کیا کچھ اساں دکاناں نا سسٹم ہے۔ ہاں جی ویورز، تساں تکی سکنے ہو کہ بورڈ باہر لگا ہوا دکاناں نا، بالکل ہی ڈڈیال آزاد کشمیر زمان چوکی چ شاپ ہے نادا دفتر آلی۔ اندر تساں تکی سکنے ہو کہ بھئی کمپیوٹرائز سسٹم لگا ہوا تساں نظر آئی رہے ہوسی۔ اس علاوہ ایسے مشیناں ہیں جیہڑیاں کہ گڈی نال کنیکٹ ہونیاں یا گڈی نال انہیں لانے آں اساں۔ اس علاوہ اے بیک پر تساں ویو تکی سکنے ہو۔ اے وان مشین جس نال گڈی جیہڑی ہے واپرنے آوے۔ ٹائر چینجر، اس نے پر گڈی ٹائر شائر چینج کرنے آں۔ تے اس تو علاوہ اے ویل بیلنسر، اس نے پر اساں گڈیاں نے ٹائر ویل بیلنسنگ کرنے آں، جنہاں لیول ٹائر تے برابر ہونا۔ تے ویورز، ایہہ ساری شارٹ جی ویڈیو، انشاءاللہ ایک فل انٹرویو ویڈیو ایک ساری خدمت حاضر ہوسی۔ ہن دیو اجازت، اللہ سوہنے۔